بسم الله الرحمن الرحيم. النهارده ان شاء الله هنكمل الكلام بتاعنا على الـ scientific writing، وهنبتدي نتكلم على اللي بنسميهم الـ elements of writing. هنتكلم فيها mainly على الـ verbs، الافعال، وايه الدور بتاعها في عمليه الـ writing بتاعت الـ scientific writing. هنتكلم mainly على الـ verb placement، هنحط فين writing with verbs، ان احنا احسن ان احنا دايما نستخدم الفيربات في الكتابه، والكلام على الـ active versus الـ passive voice. الـ verbs very important element of writing، مش بس في scientific writing، في writing عموما. ان احنا نستخدم الـ verb محتاجين نبقى عارفين نستخدم الفيربات الخطافين نستخدمها في انهي شكل، وده هو اللي هنحاول نركز عليه النهارده ان شاء الله. طيب هنبتدي بالـ verb placement. القاعده اللي عندنا بتقول ايه؟ بنقول place the verb the verb of a sentence as close as possible to the grammatical subject. إن إحنا الفيرب بتاعنا يبقى قريب من الفاعل أو السبجكت as close as possible. ليه؟ Why? Because readers expect the verb that informs what is the sentence subject did to come soon after the subject is identified. أول ما نقول الفاعل أو ما نعرف السبجكت، the readers expect إحنا عايزين نعرف هو عمل إيه عشان هو الفاعل. Anything of length that separates the subject and the verb is regarded as an interruption. أي حاجة بتفصل بين الفعل والفاعل بتاعه ده نوع من أنواع الانترابشن اللي بيؤدي إلى إيه؟ بيؤدي إلى الريدر بيبقى عنده unfulfilled expectation، ممكن يبقى فيه some kind of misleading. هو ممكن actually الريدر يpredict action أو verb other than اللي احنا بنحاول نوصل. هنشوف مثال بيتكلم على الموضوع ده. طيب 2022 study analyzing genetic data over 10,000 individuals with diagnosis of Alzheimer's disease meticulously collected from diverse clinical research centers across the globe surprisingly revealed that only a small subset of individuals despite possessing specific genetic risk factors actually developed. طيب لو جينا نحاول كده هو نعرف فين السبجكت وفين الفيرب بتاع الجمله دي، هنلاقي ان السبجكت والفيرب هما دول. 2022 study ده السبجكت بتاعنا، وريفيلد هو الفعل، وكل ما هو بينهم اللي هو عباره عن ايه؟ عباره عن 24 words 24 كلمه بيفصلوا السبجكت عن الفيرب. Very very lengthy interruption for sure. ممكن نفقد هو منين اللي احنا بنتكلم عليه او هو عمل ايه. طيب can we make it better؟ can we يعني نقلل الانترابشن دوت شويه؟ we can try. Here another example. A 2022 study meticulously analyzing genetic data from over 10,000 individuals with Alzheimer's disease across diverse clinical research centers surprisingly revealed that only a small subset despite possessing specific genetic risk factors actually developed the disease. فين احنا عارفين السبجكت والفيرب المره اللي فاتت؟ ادي هما الاثنين اهوت، ادي 2022 study و Reveal. لو عدينا الكلمات هنلاقيهم 17. طيب is it better؟ better. ما نقدرش نقول ان هو بتاع 17 اكيد احسن من 24. طيب احنا specifically عملنا ايه في الجملة عشان نوصل ان احنا نتخلص من السبع كلمات دول؟ we moved a descriptive phrase. ايه descriptive phrase دي؟ descriptive phrase اللي هي بتتكلم meticulously analyzing genetic data from over بلا بلا بلا. جبناها على طول بعد الستادي بتاعتنا بعد السبجكت، فدوت خلى المسافه ماتش كلوز. تمام. I think most of us will agree ان هو still برضه 17 words is a big interruption between the subject and its verb. So can we make it much better? Can we bring the verb as close as possible to the its subject? Yes, we can do that. Analyzing genetic data from
10,000 plus Alzheimer's patients across diverse centers, a 2022 study revealed a surprising truth. Only a small subset, despite genetic risk factors, developed the disease. فين السبجكت وفين الفيرب؟ Zero wars between الاثنين. And we brought or kept some descriptive details about the study, but actually we brought it before the subject itself. هو ده اللي عمل close subject verb proximity. هما الاثنين قربوا من بعض جامد من الارض. اللي احنا عملناه النهارده دوت او في المثال دوت ان احنا جبنا الجمله دي هنتكلم عليها ان شاء الله المره الجايه، وبنقول ان هي دي برضو فيها مشكله تانية لكن هنحاول نحلها المره الجايه. لكن في الموديفيكيشن دوت احنا حلينا المشكله بتاعه السبجكت فيرب سيبريشن، المسافه الكبيره جدا بين السبجكت والفيرب، وزي ما قلنا ده بيبقى انترابشن كبير جدا. And it causes misleading, unexpected action للسبجكت اللي احنا اتكلمنا عليه ونسينا نقول بعد كده هو الفيرب بتاعه. يبقى دوت اول رول عندنا في التعامل مع الفيروس. طيب في رول تانية عندنا بتقول لو انا عندي choice to use to express something with a noun and to express it with a verb, it is better to use it with a verb. هنستخدم، هندور على verb ومش أي verb، هندور على اللي بتسميهم strong verbs، وفي نفس الوقت لما نكون بنشوز between ال verbs والnouns هنفضل على النوم. طب تعالوا نشوف إيه حكاية ال strong verbs دول، وفي verb strong و verb weak. هنشوف، هنلاقي المثال اللي عندنا ده. One study shows that some adults might experience mental health concerns in a given year. However, not many seem to actively get help. This gap might have some impact on how mental health is addressed. تمام؟ في عندنا at least four verbs في الجملة دي هم اللي ممكن نوصفهم إن هو weak verbs. تعالوا نعلم عليهم كده. هو أول واحد عندنا shows might experience seem and might have. ال weak verbs بيعملوا ايه؟ بيسوفتن المسج، بيعملوا ضعف للرساله. انا مش متاكد قوي من الكلام اللي انا بقوله، بعمل نوع من انواع الداوت حوالين اللي انا بتكلم عليه. المسج بتاعتي ما بتبقاش قويه، وبالتالي بعمل ريدكشن في وات وي كول بيرسويزيف باور، ان انت بتحاول تقنع اللي بيقرا الارتكل بتاعك ده وده اللي انت بتقوله ده وات فاكس، وان احنا محتاجين ندرسها بيقل جامد باستخدام السوفت فيربس دي. فتعالوا نشوف ايه الدروك باكس بتاعت يوزنج ذيس فيربس. لوس اوف سبيسيفيستي دوت ليه؟ لان انا بقى في عندي فيجنس وانسرتينتي، انا مش متاكد، انا عمال بقول مايت هاف سيم، كل الافعال ديت ويك ميكينج البروبلم ليس كونكريت. انا تبان قدامي قارنه، يعني يمكن تتكلمش على مشكله حقيقيه. الحاجه الثانيه reduced urgency، فبالتالي انا يعني مش لازم اتيك اكشن، السنس اوف انرجي از لوست، وبالتالي الانتريتد منتال هيلث ان هو قال لي ان هو يمكن ده ما يكونش موضوع مهم قوي، وبالتالي مش ارجنت ان احنا تو ديل. less compelling the sentence is less likely to motivate. دوت بقى سيبك من ان انت هتقنعني انا ريدر، لو انت بتعرض دوت او decision maker او policy ميكر موجود معانا، لو بنحاول نقنعه بالريبور دوت ان محتاجين ناخد اكشن تو بي موتيفيتد تو تيك اكشن، هو فور شور دوت ما يقنعنيش بدوت. طب ايه اللي ممكن نعمله عشان نخلي الفيربس ديت بدل ما بنوصفها ان هي ويك نخليها سترونج؟ تعالوا نشوف ممكن نعمل ايه. هنلاقي بنقول ايه؟ بتدي جراوند بريكنج ستادي. Groundbreaking دي فيها issues هنتكلم عليها بعد كده، بس مش هو ده هدفنا دلوقتي. احنا دلوقتي بنتكلم على الافعال. Reveals a disturbing truth. Nearly one in four adults experience a mental health disorder each year. Yet only a fraction actively seek help. This alarming gap between need and treatment highlights the urgent need for better mental health awareness and accessibility. بين الافعال بدل shows
اتكلمنا على الريلز اكتفلي سيك مايت سيك هايلايتس دوت برضو فعل. احنا مش بس هنا استخدمنا افعال قويه سترونج فيرب، احنا كمان استخدمنا سترونج words. فنلاقي عندنا ايه؟ strong verbs اللي هم بالاحمر reveals actively seek highlights، دول افعال قويه. استخدمنا كلمات قويه ومحدده disturbing one in four fraction very specific، ودول كلهم بيemphasize the seriousness والurgency بتاعه التوبيك اللي احنا بنعمل. يبقى الامبروفمنت اللي احنا عملناه بقينا مور سبيسيفيك، بنتكلم على ارقام محدده 1 in 4 25% of the population more compelling، وطبعا showing the urgency ان احنا محتاجين urgent need for better mental health. تمام، يبقى ده كده اول حاجه في استخدام الفيرب نفسه. يبقى احنا اتكلمنا على placement، جبنا الفيرب right the subject، وبعد كده اتكلمنا ان احنا it's better to use strong verb to be more convincing، وفي نفس الوقت دي بنزود urgency على التوبيك اللي احنا بنتكلم عنه. نيجي للقاعدة التانية اللي مهمين عنها، do not turn verbs into noun. This is an easy process and many of us will tend to do this. However, as we will see now, this bring less life to our sentence or statement. Let's read this. During infection, recognition of the pathogen by the immune system results in the recruitment of phagocytes and activation of the inflammatory response. في عندنا nouns we can replace with verbs. تعالوا نشوف كده اهو. Recognition, recruitment, activation. Those are three nouns. The sentence lack a flow والimmediacy، مش حاسس بالاكشن، مش حاسس ان في لايف في الجمله. تعالوا لو الجمله دي بس غيرنا الثلاث nouns دول into three verbs، هنلاقي during infection the immune system recognizes the pathogen and accordingly recruits phagocytes and activates the inflammatory response. You feel live in the sentence. في عندنا حياه في الجمله ديت، مش مجرد ان احنا بنحكي حاجه ومفيش فيها interactive اكتيف. فبالتالي دايما بنقول using الفيربس is more active، وفي نفس الوقت بيعمل نوع من انواع الانجيجمنت مع الريدر، بيخلي الريدر يعني كان في اكشن بيحصل قدامه اكتر منه ان احنا بنستخدم النوتس. امثله شائعه كتير وبنلاقيها، ممكن نكون بنكتبها وممكن نكون بنقراها لما نبتدي نقرا scientific writing and we try, let's try to avoid. Obtain estimates of. This is enough. Estimate is a verb that will replace these three words. So, انت بتبدي live وفي نفس الوقت بتبقى concise. بتستخدم كلمات قال. Has seen an expansion. Has expanded. Take an assessment of. Assess. Make a decision. Decide. Provide a description of describe. فهنا احنا بنبقى more concise، بنستخدم verbs بدل noun، وبندي live للاكشن. طيب هل الفيرب مجرد ان انا هستخدم اي فيرب؟ احنا اتكلمنا ان في weak وفي strong، لكن وقلنا ميزه الفيرب على النون ان هو بيدي more life. هل في verbs liveler than others؟ هنلاقي ان احنا في scientific writing بنتند ان احنا نستخدم almost 7 verbs، هم اللي بنستخدمهم في كل الحاجة، ونبقى عايزين to just mix and match among them. Demonstrate, present, observe, occur, report, show. تقريبا انت هتلاقي بسيطة عن اي article منشور، هتلاقي ان الافعال دي هي ال most common verbs اللي بتستخدم في ال article، وفي نفس الوقت عشان ما يبقاش فيه repetition هتلاقي ان ال author يبدل، مرة يقول report، مرة يقول observe and show. دول بنسميهم lazy verbs. Lazy verbs دول مشكلتهم بتيجي get more complicated لما نستخدمهم مع what we call them non-human subjects. يعني ايه non-human subjects؟ نتكلم على الافعال دول والsubject بتاع دول بحاجة non-human. فهلاقي ان هم دول لما بتبقى عندنا lazy verb مع non-human subject ده المشكلة أكبر بكتير.
فتعالوا نشوف مثال. The results demonstrate an action that results being inanimate cannot do it. فلاقي لما انت تلاقي ان الاوثر كاتب the results demonstrate. الريزلتس ازاي بديمونستريت؟ الديمونستريشن ده يعني انا واقف قدامكم اهو وبوريكم حاجه بعمل لكم ديمو. ازاي الريزلتس اللي هي النون ليفنج ثينج از ديمونستريت؟ طبعا دي برضو فيري فيري باد يوز اوف الفيرب. مثال تاني برضو هنشوفه كتير. ذا تيشو اكزيبتد نيكروتيك فوكا. ذا تيشو از النون ليفنج. هاو ات از اكزيبتد؟ سو تيشو كانت بريزنت اني ثينج فور inspection as a sentence literally implies. فبالتالي ده very bad combination ان انت تستخدم non-living thing كده. وده برضو يودينا للميتفور. حتى هنا الميتفور مش حلو. كنا في المحاضرة اللي فاتت اتكلمنا ان الميتفورز لما اتكلمنا على البكتيريا والانمي والوار والفايت هي دي زي some kind. لكن هنا actually we are putting things in very wrong position. فنلاقي للأسف ان الميسيوز بتاع دوت. انا اكد لك ولو جبت بيبرز من اللي انا نفسي نشرها هتلاقي انا بقول لك ان الفيجر شوز اكس واي اند زد. سو ذس از وايد سبريد ذات موست ريدرز هاف كام تو اكسبت. ودي للاسف فاكت. احنا محتاجين ان احنا نحاول نقلل اليوزج بتاع الموضوع ده. تعال نشوف برضو تاني ليزي فيرب مع نون هيومن سبجكتس. ريزلت شو ذات mice weight increased and reduced pulse rate. Okay. The results هي subject هي اللي بتشوف رغم ان results ما بتعرفش أو حاجة لان هي non-human. فهذه results show هذه ال subject non-living or non-human وشو هو ال طيب. How we can make it life or how can make it better to put the things in. ان احنا ممكن نقول mice weighted more and pulse rate decreased. فايه اللي حصل؟ هنا جبنا السبجكت هو يقدر يعبر عن نفسه اللي هو المايس هو اللي جين الويت وبعدنا خالص عن موضوع الريزلت. طيب مثال تاني برضو هنشوفه كتير زي ما بقولوا كده ممكن تلاقوه في بيبرز اللي انا نفسي نشرها. As figure 1 indicates. Figure 1 cannot indicate. The disease was seen to occur in 75% of untreated groups. تمام جمله شائعه ويعني almost acceptable. لكن هو actually what is better هنلاقي ان احنا ممكن نقول disease developed in 75% of the patient with no treatment and we refer to figure 1. الداتا دي تقدر تشوف البروف عليها فين؟ في figure 1. لكن مش figure 1 هو اللي بيورينا الداتا. تمام فهنلاقي ان دي نقطه مهمه جدا نحاول ان احنا نتجنب. زي ما بقول لك هي دي فيري كومنلي يوز فيري وايد سبريد ميستيك. مش عايزين نقول ميستيك بس هو باد يوزج اوف زم. طيب زي ما قلنا في سترونج وويك فيربس وزي ما قلنا في ليزي فيربس اللي اتكلمنا عليهم السبعه دول هنلاقي في عندنا وات وي كول زم ريد فلاج او بنسميهم كارلس verbs. دول verbat هما كتير شوية لكن it's good practice ان انت تبقى عارفهم عشان تتجنب ان انت تستخدمهم او لما انت تشوفهم في جملة تبقى عارف المشكلة جاية منين. ايه مشكلة ال red flag verbs او اللي بنسميهم colorless verbs؟ دول هما زي appear innocent هما ممكن يبانوا ان هما مفيش فيهم اي مشكلة. however لما تقرأ verb من دول you should expect a potential problem coming on considering writing clearly. في حاجة مش هتبقى واضحة في اللي جاي ده. وغالبا ال warning words دي اللي بنسميهم warning words. هنلاقي كلمة جاية كده هو هتلاقي دي معناها ان انا في حاجة هتيجي بعد ال verbat دي unclear, ambiguous or dark coming by or near by. تعالوا بسرعة نبص على الأفعال دي. هم مترتبين alphabetical. فهنلاقي عندنا accomplished, achieved, attained, carried out, conducted, done, effected, experienced, facilitated, given, implemented, indicated, involved, made, obtained, required, performed, proceeded, produced. ايه مشكلتهم الافعال دي؟ الافعال دي نفسها ما عندهاش فيها اي مشكله.
لكن هم زي ما بقول كده، هو ده واد ريد فلاج alarm that something is coming close by that has a problem. طيب تعالوا نشوف مثال من دول. هنلاقي ان ال overused وال careless verb بيقعوا اكتر most commonly as past participle من اللي جايين في ال past participle test. They usually should be eliminated for a more vital verb. يبقى دي القاعدة. طيب هجيب الفيرب الفيتال فيرب دوت منين؟ هتلاقيه غالبا في نفس الجملة hidden in often in the iron form. هتلاقي الكلمة دي مثلا الفيرب اللي احنا عايزين نستخدمه دوت produce، هتلاقي ان هو مستخبي على هيئة كلمة production زي ما هنشوف في المثال بتاعنا ده. هنلاقي the provision of research funding implemented in 2017 resulted in the production of viable tools for the establishment of a basis for long-term sustainable development. لان الفعل اللي احنا قلنا عليه ريد فلاج وان هو هتيجي بعديه مشكلة هو implement. واحد من اللي شفناهم في السلايد اللي فاتت هو implemented او موجود عندي. اللي حصل اللي حصل زي ما بقول كده هو الجمله دي ضل فيها نوع من انواع الغموض. هل ممكن نخليها more colorful او better presentation؟ هنلاقي هو ده. هنلاقي عندنا research funding began in 2017 produced، خدنا implemented و production زي ما قلت لك ده غالبا الفعل اللايف، الفعل action اللي فيه action فعلا هو هيبقى مستخبي بعد الريد فلاج فيرب بتاعنا في الفورم بتاع ايون اللي هو برودكشن. فاحنا عشان نتغلب على الموضوع دوت رحنا على طول ريسيرش فاندنج بيجان برودوسد بدل ما كنا ريزلتد ان ذا برودكشن اند شو اون تولز فور سستينبل ديفلوبمنت. فاحنا برضو عملنا تريمينج للوردز اللي ممكن تكون اكسترا وبقينا مور سايز في استخدام الكلمات بتاعتنا واستخدام الفيرس. فانت الموضوع ده هيحتاج منك شويه تريننج ان انت تحاول تفتكر اللي بنسميهم ريد فلاج فيربس اللي موجودين عندنا دول، ونحاول ان احنا نسبوت دايما المشكله جايه حواليهم. زي ما قلت لك كده غالبا المشكله هتيجي او الريبليسمنت الصح بتاعي ان انا هدور على هيدن فيرب هو موجود في ايون فورم بتاعها اللي هو زي نيجي لاخر حاجه في الجزء بتاعنا النهارده اللي هو برضه ريليتد للفيرب اللي هو ذا يوز اوف اكتيف فويس. في عندنا حاجه بنسميها الاكتيف فويس وحاجه بنسميها الباسيف فويس. الفويس اوف ا فيرب ريفيلز ذا ريليشن شيب بتوين ذا سبجكت اند ذا اكشن. ايه العلاقه اللي بين السبجكت و الفعل اللي بيحصل. اللي بنسميه active voice الـ subject بيبقى actively performing the action. هو الـ subject هو اللي بيعمل الـ verb اللي موجود في الـ action بتاعه. In the passive the subject receives the action instead. فبالتالي ده اللي هو المبني للمعلوم المبني للمجهول. مثال مش قوي بالـ science. The professor teaches the student. يبقى الـ professor الـ subject وبي تيتش مين؟ بي تيتش الستودنت دول اللي هم الاوبجكت. بينما في الباسيف فورم ذا ستودنتس ار توت باي ذا بروفيسور. فمين اللي بيقع عليه الاكشن؟ مين اللي بيرسيف الاكشن؟ هم الستودنتس اللي هم عندنا اهو اللي بيبقوا الاوبجكت. طيب هاو تو ريكوجنايز ان الجمله اللي عندي فيها باسيف فويس؟ لان كمان شويه هقول لك حاول تبعد عن الباسيف دوت، لازم تعرف تلاقيه ازاي. الباسيف فويس ده بيبقى دايما عباره عن فورم تو بي باشكاله المختلفه زائد الباست بارتيسيبل اوف ذا مين زائد التصريف الثالث بتاع الفعل. فهنلاقي بس هنا في شرط ان هو عشان ده يبقى اسمه باسيف فويس ان الفيرب بتاعي يكون ترانستيف، يعني يقدر تيك ان اوبجكت مش اي فعل. فيرب تو بي ريفيجن اعتقد ان احنا مش حد فينا عارف فيرب تو بي باشكال مختلفه ام ويز وار ووز وغير وبي وبين وكان بي شال بي ويل بي مي بي هاز بين هاف بين ماست بي. اند برضو عندنا كود بي شود بي وود بي مايت بي اند هاد
كل دي اشكال من فيرب تو بي. غالبا هتلاقي دون وهيجي بعديها الفيرب، الفيرب دون هنسميه الباسيف فويس، وزي ما بنقول كده هو هنحاول ان احنا نستخدم الاكتف فويس ده. ليه؟ ليه الاكتف فويس احسن من الباسيف فويس؟ هنلاقي اولا ان هو بيمفسايز الاوثر شيبس، الاوثرز ريسبونسبيلتي، انا اللي عملت كذا، بدل ما احنا ما نبقاش عارفين مين اللي عمل ايه. وفي نفس الوقت بتسهل الريدابيلتي، امبروفز الريدابيلتي وريديوس امبيجوتي. هنلاقي هنتكلم بالتفصيل شويه على كل واحده في دول مع بعض الامثله. Responsibility. Who is responsible for the action? No attempts was made to contact non-responders because they were deemed unimportant to the analysis. دي جملة مهمة جدا، كلها مبنية للباسيف. جملة تلاقي responsibility الاتمز الموضوع دوت مهم جدا. احنا بنتكلم على study، احنا ما حاولناش نتكلم non-responders عشان ما يوقعوش مني من الستادي. مين اللي عمل كده هو فدوت الباسيف فويس؟ زي ما احنا شايفين ادي الفيرب تو بي موجود عندي، was made were deemed، ده فعلين احنا مش عارفين مين اللي عملهم. وي كانوت نو هو از ريسبونسبل فور ذيس اكشن. تعالوا نشوف لما نكتبها في الاكتف فويس، وي ادي الفاعل did not attempt to contact non responders because we deemed them unimportant to the analysis. احنا اللي عملنا واحنا اللي مسؤولين. فكده دوت دي اول فايده لاستخدام الاكتف فويس، that we know who is responsible for the action or we determine who is responsible for the action. طيب ازاي ممكن يكون الاكتف فويس هيديني better credibility؟ تعالوا نقرا الجمله ديت وهي في الباسيف فويس. A questionnaire was developed by the researchers to gather data from study participants. Subsequently, the data was analyzed and the results were presented in a report. That was developed, وعندنا was analyzed and were present. ده كده الجملة في الـ passive voice. مش عارف تعمل ايه في هذه responsibility، لكن احنا بنتكلم على readability، flow بتاع الكلام. طيب تعالوا نشوف لو خليناها اكتف هتبقى عامله ايه، وبعد كده نشوف ليه الاكتف هو بيديني بيتر ريدابيلتي. فهنلاقي ريسيرشرز ديفلوبد ا كويشنير تو كولكت داتا فروم ستادي بارتيسيبنت، ذي انالايزد ذا داتا اند بريزنتد ذا ريزلتس ان ا كومبريهنسيف ريبورت. ادي ديفلوب كولكت انالايز وي بريزنتد، كلهم بيدوني اكتف. واي ذا ريدابيلتي هير في الاكتف فويس از بيتر ذان الباسيف فويس؟ هنلاقي ان احنا عندنا اول حاجه subject first sentence starts with the doers the researchers، عرفنا مين اللي بيعمل كل الافعال دي، making it clear who is performing the action. فدي معلومه بتنور القارئ، تعرف كده احنا عارفين مين اللي عمل ده. strong verbs الverbs المره دي اقوى، developed collected analyzed presented create a clear sequence and emphasize researcher active involvement. اتعملت اتحللت، لكن هو is much stronger وبقينا more concise. لو عندنا الكلمات هنا هنلاقي الكلمات هنا يعني باين على الاقل هنا هو ان احنا قللنا عدد الكلمات، وبالتالي بنقلل الاستخدام بتاع اللي بنسميه unnecessary prepositional phrases اللي كانت موجوده في الجمله الاول. قلنا الفايدة الثالثة لاستخدام الاكتف فويس هو ان احنا بنبقى less ambiguous، بنقلل الغموض في الكلام بتاعنا. فالمثال عندنا concerns were raised about the validity of the results due to potential biases in the data collection process. دي جملة مهمة جدا جدا جدا، ولو ده مكتوب في ريبورت، حتى ريبورت انت كنت بتقدمه مثلا للسوبرفايزر بتاعك، هتلاقي ان ده يعني في اكيوزيشن خطير، ده بيقول ان انت عندك مشكله في البايس. تمام، فالباسيف هنا موجود وير ريست، مين انا هنا مش مهتم عشان انا عايز احاسبه، ده الراجل ده عمل حاجه مهمه ان هو اللي باين ان في مشكله. ف
طبعا لما احنا نوضح دوت reviewers identified potential biases in the data collection process and raised الفعل بتاعنا concerns about the validity of the results كده عارفين ودوت some kind of authority value for the reviewers identified ال process وهو ال raised ال concern. ليه دوت less ambiguous؟ هنلاقي ال subject identifies the source who raise the concern, lower reviewers, eliminating ambiguity about the source of the criteria. واحد صاحبي ولا رئيسي ولا لا ده بيراجع عليا الريفيور هو اللي لقاهم. Focus on action, identify potential biases, actively describe the reviewers' action, making it clear what they discovered and how it relates to the validity concerns. فبالتالي ده برضه بيفوكس على الافعال على الاكشن. Cause and effect. ودي نقطة مهمة جدا. It's very important in science. Need to establish a clear cause and effect relationship between A, between the discovered biases we raised concern. الجملة الأولانية يعني هو ليه ال validity بتاعت ال data results ممكن تتأثر بال bias and so on. تمام؟ فهنلاقي إن دوت ميزة التالتة لل however we should keep in mind عشان برضو عشان ما نقباش يعني bias ان احنا الجملة الباسيف هي grammatically correct عشان ما حدش برضو احنا ما نتكلمش هنا هو ده على ان احنا accuracy of bias بنتكلم على الاستخدام بتاع language في writing فهي grammatically correct. ما فيش حد يقدر يقول ان لو انا استخدمت الباسيفنس او الباسيف فويس في الجملة انا بستخدم grammar غلط لكن هي بتدي الحاجات اللي احنا قلنا عايزينها ما تبقاش موجوده في الساينتفك رايتنج اللي هو الامبيجويتي والكونكشن بتاعت الداتا بتبقاش واضحه. احنا اتفقنا كلاريتي كونسايننس اند وكوهيرنس بتاع تمام. طيب فمعنى كده برضو احنا ما نقدرش نستخدم الباسيف فويس خالص. لا احنا ممكن نستخدم الباسيف فويس واكتر. الباسيف فويس بيستخدم في مواضع كتير. It is appropriate to use the passive voice when the agent performing the action is unknown. أنا مش عارف عشان كده أنا بدل ما أقول or irrelevant إن أنا مش مهتم بيه. For example هنلاقي إن إحنا النظرية بتاع داروين بغض النظر عن الارتفاع والاختلاف عليها لكن هي عملت big debate. فهنلاقي الجملة دي بتقول إيه؟ داروين's most influential work was published in 1859. أنا هنا مهتم بإيه؟ باللي كتبه داروين ولا مين اللي نشره اللي هو كتبه داروين؟ عشان كده إحنا was published هتلاقي الجملة دي هو irrelevant subject هنا ولكن إحنا مهتمين بالaction itself. المثال الثاني هنلاقي إن the passive voice can also be used to emphasize something or someone other than the agent the performance action. فهنشوف المثال ده وإنت عايز تركز على إيه؟ جونسون كوت ا فريش سبيسمن ده هنستخدمه على واحنا عايزين نقول ان جونسون هو المهتم بيه تو انفازايز السبجكت. ا فريش سبيسمن واز كوت باي جونسون هنا بنفازايز على السبيسمن نفسه اللي وقع عليها الفعل. ات از فيري اكسبتابل ان الباسيف فويس بنستخدمه بيبقى مور ابروبريت في الميثود سيكشنز لما نيجي نكتب الريزلتس البحث بتاعنا. الجزء بتاع الميثودز مهم ان احنا سكوت واكسبتبل مش غلط ان انت او ان احنا مهتمين بالتجربه اتعملت ازاي التفاصيل الديتيلز مش لازم في كل واحده تقول انا حطيت جرام ومكسيته ودوبته ووزنته وحطيته انا يمكن هنا احنا هنا مهتمين بالفلو اوف اكشن عن مين اللي ضدنا ودوت هم اكيد الاوثرز اللي احنا بنتكلم عنهم ما بنتكلمش على حد غريب في بره. فالجزء بتاع الميثود سيكشن دوت لو هو مكتوب بالباسيف فويس معظم مش عايزين نبقى نقول كله اعتقد دوت فيري اكس. نيجي لجزء دايما بيعمل ديبيت وانا كان لغايه قريب جدا واخد سايد من الديبيت دوت لكن النهارده انا هكلمكم من السايد الثاني هو can we say I and we. ده ناس كتيرة جدا أنا نفسي تعلمت الريسيرش والرايتنج اتقال لي كده هو
انت لازم ما تتكلمش عن نفسك، ما تقولش لا اي ولا وي، وبالتالي هنعمل كل حاجه passive voice. لكن can we say I and we in scientific writing? Actually the short answer دوت yes. ليه؟ لان دوت هيخليك تتكلم في الاكتيف فويس، وكل المزايا اللي احنا اتكلمنا عليها بيزود الانجيجمنت بتاع الريدر وبيمبروف الريدابيلتي بتاعت السبجكت بتاعتك. الاوبجكتيفيتي في الساينتفك رايتنج داز نوت نيسيتيت ان انت تعمل اكسكلوجن اوف ذا بيرسونال بروناونز. يعني ايه؟ يقول لك الساينس شود بي اوبجكتيف نوت سبجكتيف، يعني ان انت يهمك الموضوع مش الاشخاص. محدش قال ان انا لما اقول ان انا عملت كذا انا كده مركز على الشخص او ان هو او ده الكونكلوجن بتاعي او وات ايفر. الاوبجكتيفيتي مش معناها ان انت تتجاهل تماما اللي بنسميه بيرسونال بروناون. وزي ما قلنا الاكونتابيلتي والريسبونسابيلتي ديت بتاعت اي وي او الجروب بتاعتنا او اور جروب اند سو اون، كل دوت بيديك نوع من انواع الاكونتابيلتي، هو مين اللي مسؤول عن دوت. خصوصا في مثلا جزء زي كونكلوجن او كونكلوزنج ريماركس بتاعت البيبر او برزنتيشن، ما تبنيش دوت للمجهول، تبني دوت مجهول ليه احنا عملنا كده، ودوت فيري فيري بوزيتيف، ودوت بيديك فعلا كريديبيليتي، بيديك ريسبونسبيلتي، بيدي اكونتابيلتي اللي انت بتقوله، وفي نفس الوقت كلاريفايز اني ambiguity موجوده في الموضوع دوت، هو مين اللي بيقول الكلام. تمام كده، يبقى احنا خلصنا احنا عايزين نتكلم عليه النهارده. اتكلمنا على موضوع مهم جدا اللي هو موضوع بتاع الفيربس، عرفنا ايه احسن مكان نحط فيه الفيرب، ازاي نستخدم الافعال strong verbs live verbs، ونبعد عن lazy والred flag verbs، ونحن نستخدم دايما الفيربس preferred عن ان احنا نستخدم nouns، واخر حاجه اتكلمنا فيها عن الادفانتجز بتاعه الاكتيف فويس، وان احنا اوكي ان احنا نتكلم بالاي. شكرا لكم، اشوفكم المحاضره الجايه.